आज के दिन का वजीफा। जो शख्स आज के दिन इन कलिमात को पढ़ेगा, अल्लाह ताला उसे तमाम गुनाहों को बख्श देगा। لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. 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 لا حول ولا قوة إلا بالله العلي العظيم.
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم.